حق دو تحریک بلوچستان ءِ سروکی ءَ مترانی روانک در کنگ بیتگ۔ روانک ءَ حق دو تحریک بلوچستان ءِ ذمہ دار ءُ گوادر ءِ لس مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ مترانی روانک جاوید کمپلیکس ءَ بندات بیتگ ءُ اے مترانی روانک وائی چوک ءَ جلسہ یے رنگ زرتگ۔ جلسہ ءَ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءُ کماش سیاسی رہشون حسین واڈیلہ ءَ تران کنگ ءَ گوشتگ کہ مرچیگیں سوبین بیتگیں مترانی روانک حکومت ءِ واستہ مھکمیں دیوالے۔ مولانا بلوچ ءَ تران کنگ ءَ گوشتگ کہ اے مترانی روانک ءِ مکسد 27 تاریخ ءِ ننداک ءِ سوبین کنگ انت ءُ 27 تاریخ ءَ ہرچ حال ءَ وائی چوک ءَ نندانک بیت۔ مولانا ہدایت الرحمان ءَ تران کنگ ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ کتگیں قول ءُ قرارانی پورا نہ کنگ، ٹرالر مافیا ءِ مھکم کنگ، گاریں بیگواہیں بلوچانی ظاہر نہ کنگ ءُ دگہ اڑ ءُ جنجالانی ہلاپ ءَ یک رندے پدا ما نندیں ءُ وتی بنکی حقاں لوٹ کنیں۔ نودربر باندات ءِ پجار انت۔ نودربر باید انت گوں دنیا ءِ تیز رشتیں دیمروی ءَ ہمگرنچ بہ بنت ءُ وتاں گوں دنیا ءِ تیزی ءَ ہمگام بہ کن انت۔ اے ہیال بریگیڈیئر امیر محمد عمرانی ءَ گورنمنٹ بوائز ڈگری کالج گوادر ءِ نودربرانی یک انٹریکشنی مراگشے ءِ تہا درشان کت انت۔ وہدے کالج ءِ نودربراں کمپیوٹر لیب ءِ اڑ ءُ جنجالانی بابت ءَ سرپدی دات، گڈا بریگیڈیئر امیر محمد عمرانی ءَ کمپیوٹر لیب ءَ سولر سسٹم دئیگ ءِ جار ہم جت۔ مراگش ءِ گڈی سرا گورنمنٹ بوائز ڈگری کالج ءِ پرنسپل واجہ امداد بلوچ ءَ مہمانانی منت گپت۔ جی ڈی اے وانگجاہ گوادر ءَ مجلس ءُ دیوان۔ دیوان وانگجاہ ءِ بنجاہی کارمستر واجہ مجیب الرحمن کمبرانی ءِ پاگ واجہی ءَ بیتگ ءُ اے مجلس ءِ تہا مکران ءِ وانگ ءُ زانگی بنجاہی کارمستر عبدالغفور دشتی، گوادر ءِ وانگی ادارگ ءِ کارمستر عزیز الرحمن، زالبول وانگی کارمستر بانک بلقیس بلوچ، خدا بخش ہاشم ءُ ناصر سہرابی ءَ ابید دگہ مردماں بہر زرتگ۔ اشانی ہیال ہمش ات کہ وانگی جیڑہ ءُ جنجالاں زیت گیش ءُ گیوار کنگ بہ بنت۔ چہ حق دو تحریک ءِ کارکنانی نیمگ ءَ جتگیں تہمتانی ترندی ءَ ایر جنیں۔ منی ہرچ لانچے است، آ سندھ ءِ نوکیں ایف ڈی نمبر انت۔ اے بابت ءَ من فشریز ءِ ذمہ دار ہم ہال داتگ انت۔ اے بیان پسنی ءِ دمگی بیوپار خلیل بختی ءَ پسنی پریس کلب ءَ تران کنگ ءَ گوشتگ انت۔ پشکان پل ءِ نزیک ءَ کوسٹل ہائی وے ءِ سرا کرولا گاڑی ءِ ویل ءِ آماچ بیتگ۔ گاڑی ءَ دو مردم سوار بیتگ ءُ دوئیں مردم سک ٹپی بیتگ انت۔ پہ گیشیں علاج ءُ ٹپی بوتگیں مسافر دمگی مردماں جی ڈی اے نادراہجاہ ءَ سر کتگ انت۔